وٺڻ ڏي ها ته بج بج ڪري ڇڏيان ها. ايڏي اسپيڊ، ميزائل جو پٽ هو الائي ڇا، ايڏي اسپيڊ. هي اهو هو نه جيڪو رن بنجي اسان کي ڏارو ڏنئي؟ ها، اهو نه هو، توهاري ماسي جنا هئي. حيف هجئي، ان ڏاس ڪتري کي ڀڄڻ ڏنئي. حيف توکي به هجي، تو ڪهڙو ٻک وڌس وري. بيٺي بيٺي ڪتي واري ڄاڙي نه هڻ، هل پيڇو ڪيون. پوء الا توهار، بيٺو ڇو اهين؟ هن نڀاڳي ته بر منهن ڪيو. بر منهن نه ڪري، کڻي شهر منهن ڪري، هل پيڇو ڪيون. بابا ڙي مري وياسين. هر صورت ۾ هن جو پيڇو ڪرڻو آهي، هن کي ناهي ڇڏڻو، ناهي ڇڏڻو، ٻڌئي، هل پيڇو ڪر. اڙي بيهه ڙي بيهه، اسان جو ساهه ڇڏائجي ويو آ ڙي. هن جي پويان ڀڄڻ جي ڪري اسان جو سڄو حال حرام ٿي ويو آ. سوچ ڪجهه، ائين نه ڪر ڙي نڀاڳا. حال اسان جو هيڻو ٿي ويو اٿئي ڙي. گهٽ کائين ها ته پڪڙي وجهون هانس. کڏ ۾ هڻيس، ڀلا ڀڳو ٿو وڃي ڇا؟ ڪڏهن نه ڪڏهن ملندو، پوء سٽڪو کڻي ڪڍنداسين، ڇڏينداسين ته ٿورئي. هليا هلون. پڪڙي وجهونهانس ته پنج ست پاڻي ڪري ڇڏيونهانس، اهڙو حشر ڪيونهانس، ڦيرائي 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 سٽڪو ڏيونهانس، اهڙي خبر پئجي ويانس، گول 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 ٺاهه ڀت ۾. ٿوري اسپيڊ هڻون ها، انچ کن ته پري هو، پڪڙي وجهونهانس، پوء ڏيونهانس سٽڪو، ڪاڏي وڃي ها نڀاڳو اهو. انو ارڪان ڪونهي. ڪيسيتائين ڪڪڙ جي ماء چوزن جو خير ملهائيندي، جيسيتائين اسان زنده آهيون، هيئن ڦرائي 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 پٽوڙي تي هڻنداسينس، ڇڏينداسينس ڪونه، جيئن هيئن ٺس ڪندوئي پوء خبر پئجي ويندئي. مان توکي چوان ٿو، تون منهنجي ڳالهه سمجهه، منهنجا مٺا، پري ناهي وقت هو، اچي ويو، اچي ويو. کائڻ جو کرو، ڪم کان ٻرو. بس اهو ماڻهو جيڪڏهن اسان کي ملي وڃي، پوء جيڪي هن سان ڪبو نه ڪم، اهڙو حشر ٿيندو جو دنيا کي ڏس ڏيندو. مسٽر منو، ڳالهه تون سمجهه، اهو ماڻهو اسان کان قطعي پري ناهي، ائين سمجهه اسان جي رينج ۾ آ، اها ٻي ڳالهه آ جو اسان جي اک ان کي نٿي ڏسي. جنهن ڏينهن اسان جي اک جي ميزائل ۾ اچي ويو، زڙاپ ڪري هلائي ڇڏينداسينس، بس هل هلئون، پوء ڏسونس ٿا. ڏٺو انڌا اڃا ملڪ ۾ آهن. اڙي ٺوس ڀرسان قبر پيو آ جو الله سائين بچائي ڇڏي ڪتن کان. هل ڙي کمون پنهنجي ڀاڳن سان ته ڪنهن جي ريس ئي ناهي. هل بابا. Subscribe to my channel. And also press this bell icon.